دریائے ستلج دے مقام دے اتے۔ اے اڄ میں جیڑھا تہاکوں پل ݙکھیندا پیاں، جیڑھا سامݨے تہاݙے پل ݙیہدے پیو تساں، اے ریلوے ٹریک ہے، تلے دریائے ستلج ہے تے اتے ریلوے ٹریک ہے۔ اڄ دا جیڑھا ناں رکھے نے، اے برطانوی ملکہ وکٹوریہ ہوندے ناں نال منسوب کیتے نے، ہوندے ناں دے نال رکھے نے۔ 8 جنوری 1878 اچ وائسرائے ہند لارٹن نواب صبح صادق چہارم دی موجودگی اچ ایندا افتتاح تھیا۔ بحری جہاز دے ذریعے اے گارڈر آئے، اے اسٹیل پل جیڑھا مکمل ہے، اے انگلینڈ اچوں آیا تے اتھاں کر بݨائیوں نے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں پاندھی ہاں، پندھ کریندا رہ وینداں۔ میݙی نت کوشش ہوندی ہے جو بھئی تہاکوں کوئی نویں شے ݙکھاواں۔ تے اڄ میں جیڑھا علاقے دا سفر کریندا پیاں، میں جیڑھا سفر کریندا پیاں، اے ہے وے لودھراں تے بہاولپور دے درمیان دے وچ آدم واہن دا ہک علاقہ ہے تے دریائے ستلج دے مقام دے اتے۔ اے اڄ میں جیڑھا تہاکوں پل ݙکھیندا پیاں، جیڑھا سامݨے تہاݙے پل ݙیہدے پیو تساں، اے ریلوے ٹریک ہے، تلے دریائے ستلج ہے تے اتے ریلوے ٹریک ہے۔ اے ݙٹھے وے تہاݙے سامݨے ریل گاݙی وی ٹپدی پئی ہے۔ ایں پل دا ناں ہے ایمپریس برج، ایمپریس برج۔ اے جیڑھا ہے نا، دریائے ستلج دے مقام دے اتے ہے۔ اے برطانوی انجینئر دی کاریگری ہے۔ تے ایندا جیڑھا ناں ہے، برج دا جیڑھا ناں رکھے نے، اے برطانوی ملکہ وکٹوریہ ہوندے ناں نال منسوب کیتے نے، ہوندے ناں دے نال رکھے نے ایندا ناں۔ تے ہیں سانگوں ایمپریس برج کوں سݙیندے۔ 8 جنوری 1878 اچ وائسرائے ہند لارٹن نواب صبح صادق چہارم دی موجودگی اچ ایندا افتتاح تھیا۔ ایندی تعمیر دا مقصد اے ہا، پہلے کراچی تے لاہور دے درمیان اے دریائے ستلج ہا۔ مثال طور تے جتھاں ٹریک ٹپدا پئے، اتھاں دریائے ستلج بڑی تیزی نال وہندا ہا تے ریل گاݙی ہوں ویلے کائنا ہئی۔ 1870 دے وچ ول سچیونے جو بھئی اتھاں کر ہک ٹریک بݨاؤں اسٹیل دا، جیندے اتوں پٹڑی گزاروں تے لاہور تے کراچی دا رستہ بحال تھیوے۔ اے ٻہوں وݙا چیلنج ہا۔ تے انجینئر جیڑھا ہا، برطانوی انجینئر ہا، او اتھاں کر آیا، جلے دریا the condition ݙٹھوس، ٻہوں تیزی ہئی تے زمین ریتلی ہئی، ریتلی زمین ہئی، لہذا ایندے ستون اے ݙیہدے پیو سو تساں، ستون، او تلے جھکا گھن ڳیا ٻہوں۔ تے ول ونڄ تے ایندے اتے اسٹیل دا پل بݨایو نے۔ سرخ رنگ دے ایندے اتے اے گارڈر پاتے ہوئے ہن۔ اے گارڈر انگلینڈ دے وچوں آئے، بحری جہاز دے ذریعے۔ بحری جہاز دے ذریعے اے گارڈر آئے، اے اسٹیل پل جیڑھا مکمل ہے، اے انگلینڈ وچوں آیا تے اتھاں کر بݨایو نے۔ اے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ اے انگریز دور دا ہے، جدید ٹیکنالوجی ہے۔ ہیں ٹائم تک وی اے جدید ٹیکنالوجی ہے۔ جتنا وی انگریز دے کم ہن، مضبوط ہن، پائیدار ہن، جیویں ہیڈ پنجند ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، یا ٻئے وی ڈھیر سارے کم ہن جیڑھے انگریز کر ڳئے۔ ریل گاݙی جیڑھی ہے، او وی انگریز دی ہی ہے، ٹیکنالوجی ہے۔ اے جتنا وی ساݙے پاکستان دے وچ ٹریک وچھے پئن ریل گاݙیاں دے، یا ٻہوں پراݨیاں پراݨیاں عمارتاں کھڑیاں ہن، اے سارا انگریز دا کم ہے۔ ٹھیک ہے، انگریز غیر مسلم ہے، لیکن اوندی جیڑھی ٹیکنالوجی ہے، او اڄ وی کامیاب ہے۔ اے ریلوے ٹریک تقریباً 8 سال دے عرصے دے بعد اے ونڄ تے مکمل تھیا۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہاوے دریائے ستلج دے اتے جیڑھا انہیں ٹرین دا ایہو بݨایا ٹریک، او تہاکوں ݙکھائے۔ تے اڳوں اے بارڈر نما جیئں کہ جے ڄالی لڳی پئی ہے، تساں ݙیہدے پیو سو، بھئی ممنوعہ علاقہ ہے، نہیں ونڄ سڳدے۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، اپݨی قیمتی رائے ݙیسو۔ کیونکہ میں تہاݙے واسطے سفر کریندا رہندا تہاݙی محبت دے وچ۔ تے میں ٹپدا پیا ہم بہاولپور، اتھوں کر تقریباً 6 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ تے میں آکھے دوستیں کوں ݙکھا گھنوں، میرا دوست پیارا بھائی اصغر خان، اے وی میرے نال ہے۔ تے میں آکھے اے ݙکھا گھنوں دریائے ستلج دے اتے جیڑھا ٹریک بݨیا کھڑے، تلے پاݨی تے اتے ریل گاݙی۔ بقایا دوستو لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو۔ اللہ حافظ۔ میں دوستو واپس آندا پیاں۔ بھئی تہاکوں ہک مزے دی شے وی ݙکھینداں۔ اے تساں ݙیہدے پئے ہاوے ٹرین the track ہے، تلے دریا تے اتے ریل گاݙی گزردی ہے۔ تلے دریا واہندے، اتے ریل گاݙی۔ تے اے جیڑھے ہن نا، اے فوجیاں دیاں ایہے بݨیاں ہن وے، سرنگاں جینکوں آہدن۔ اے سرنگاں اتھوں بندہ وچ پہہ ویندے۔ اے کنکریٹ دی بݨی ہوئی ہے، کوٹھا نما ہے جیں تلے ݙیہدے پیو تساں۔ بقایا دوستو لو تھی ڳیا۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ میں واپس آندا پیاں، میں ہݨ ویندا پیاں بہاول پور والے پاسے۔ اے میݙا شیر دل کھڑے۔ جی ہاں، شیر دل ہے۔ ماشاءاللہ، شیر دل ہے۔ جی ہاں، جی ہاں۔ ہوں جاڑے ٹریندا رہ ڳئے اتھاں پھر، او نہیں۔ جی ہاں، جی ہاں۔